تماشاوان هجا جارا كدن زي بتشم ديريكي القل ماموستا عمر اسماعيل سياسة مدار ماموستا دما تباش به وكو انها مقوت هن مال بران بلافكرن كو ماموستا محمد اسماعيل بربرسي ريفبر يه بوليت بيريا بارتيا ديمقراطا كردستان سوريا تكس نظانه بيت كيجان زنداني دي روشا ويتشاوايا لغور آگاهين و ماموستا محمد اسماعيل لكويدري روشا ويتشاوايا تراستيا فينو تشاي هي بله دم باش براسي ماموستا محمد اسماعيل وحميها فالنفا بهبره هاتنا قرتن او ماموستا نشأت زازا وعبد الكريم حاجي نافع عبد الله وهفالن دي بهبره زندانا شركين داوين بشرا انينا نهال زندانا قناه سويسن راستا دسبيكيفا او ناهلن زيارات وتشت جوارا هرن عن اموا ببينن ل او جنب هادينا لزندانا قناه سويسنا بله يعني تراستيا بينو تشي تنيه تقو ام نكارن سردانا وان بكن دي زنداني ده يعني تو اگاهين وتنن روشا وان دي زنداني دي تشاوي ماموستا عمر بله روشا وك روشا همي زندانيين قد زنداني بهاده زندان و زيارات نينن منظمات او سردانا وناكن اف كسيها براستي ما دخست شخوا قرتنا واجهه إدانية سياسة مدارن ين وك محمد اسماعيل وماموستا نشأت و بهزارة كوادرين سياسي البردستوا فيري كرداتي بنا تمنكي دريج خباطة كرداتي دا درباس كرنا اف كسيها جرك بين خلات كرن نزندان كرن لتبي ويجي ايرود زندانا دانا حتى انها منجت يلي وقتها او هبال و ماموستا حسن صالح او دركتين قوتن او رجاء ولا بهبرابين وبشتي واجي آگاهية ما هنا وفار رجال زندانا قناة سويس. باش ماموستا عمر يعني بتشتو متى ماموستا محمد اسماعيل وهفالنوي سركردو اندام البارتين انا كسين كود زندان بيديدا تينا قرتن بتشتو متى تين قرتن؟ براسي بتومتي جدا تين قرتن لماموستا محمد اسماعيل وهفالن خوا رجا پیشوازیا پازم هیوا بوری پیشوازیا شهید قهرمان حبیب قدری وقتاج دریس مالکا پیشوازی کرد ماموستا محمد اسماعیل او جنازه رابین و یک اوانهش او بویارا چیبویل دلبر حاجز گیرش اوانهش بويار تشيبن مشاكل تشيبن خرابي تشيبن ماموستا محمد اسماعيل هروسا نشأته وعبد الكريم ونافع سركردنا جهه خوي سياسي زانن شوا تعامل بكن هر خصن گفتگو دانوسان بين افرا و نخاسم رزقتنش شهيد قهرمان بيقتن شهيدي جو سنجر شرادة خلنا قدايا وهاتيت فاضل سر آخاك قامشلو ببشارتن خاص أو بيار تشتك زيادة شنوا أو أصلاً جو بلداجي مطرسيجي هي مسألة كرت خبخوا أو درباس نبن تبي بيجي هاتن قرتن تومتاوا ويتشبه تومتاوا نينا تنه سياسة مدارن ولا باريزن جمال باطن ولا باريزن بهزارة خباتكار ونفيسكار و بدستوا فيري كرداتي بونا روجي زخت وزحمته من برجيما بعسيا كبنا فرست اوان هوارا خبات كريا برخدان كريا حتى انها فرنسا جلكي مظن جوار هاتن جوهرنا اوروبا اوجي وغيري خا ل تخصم خورا قربن اخا خدا قامش لو دا تفي فقا بويرد قيدات بين كردستان سوريا دا خصن خبات بكن بردوام بن ملطف الواب بگیره بيجي باندن خلق سر خاكا خويا بيروز بالمينه ثم توا تشكي دينينا محمد اسماعيل نشأت ماموساها كسياسة مدارن هاجر ثم واهبن مسألة باش ماموستا عمر
چکدارن پیاده هجمارک مزن جه سرکرد و اندام پارتین انا کسی من ماموستا محمد اسماعیل و هوالن وی گرتنا تانها دزندان پیاده دنه باش يعني ارمانجا پیاده جه گرتنا سرکرد و اندام پارتین انا کسی چی چت خواز بگینه دریا گرتنا وانده نارینا تده براستی پیاده د پشتی انجمن اجتماعی و تفکر سیاسی و دم بوریدا چالاکین باشی دیپلماسی ضرب و هندر ذکرن پیشاندان باش چبین یعنی ملت کرد سوریا دا کردستان سوریا دا رزگتنش مقدسات کردارا جی چنه مقدسات کردار شهید مقدسا رخ کرده آلا رنگین مقدس رخ کرده سرکرده و ریوبر کرده مقدس رخ کرده خلق وقتاوات بینه سر خاکا خواه قراگرد بینه خبات دکه بر خود ده از بجم اف گرتنا و اف تصعیده و تالیش بو هر وصا مقدسات کرده برچاوه کرده توچ بکه کسی مایجی سر خاکا ولا براوه و پنابر به کوچبر باش يعني دوی ولاتین روجاوای کردستان چه بکن ماموستا عمر ولاتین از بجم در روژه بیدا و ملت کرد و قبول نکه حتی داوی افسر کرده و اف مقدسات و بین ایشاندن بین ایهانه کردن و چالاکین باش چیبن و روژا جوات انجمن اجتماعی هنه و روژا کارن باش سر مستوى دیپلماسیش دربا چیدبن بناوی مشروع قومی کردی السیاست دا نيف انتصار نيف شكستن نين السياسة يعني انتصار كاملة يعني شكستن كاملة أذبجم قلسبونا كياجو أفتا صعيدها نخاصب ناف مالا كرديدا واز الشرخة ناف اندري تغيير سياسي كردا كورب بي ويكتيا كردا جلكي زحمة بي أذبجم في مرحلة دا بيويستا جو كرد لبجارك قبل كان نخصم أفيقون يروح كرنا دسالات وخلكير جرن سركردار جرن في زول خفا جرن جبار و تركيا درباس و نخشكي نوتي نوشتاندن مسألة كردي كردستان سويد المطرسيكي مزندا جبروي كي أدبجم بروشكي لز أف سياسة مدار در كفن جبر أف خاصة سرکرده پارتی اف نرین انواع سیاسی کور هنه مسئله ولات و تخیبه و سیاست هریمی و یا جدروی باش خوینن از بجم زو وگرن نیو خباته جبو چارکی ببینن جبو پرسکره که کردستان سوریا حمی و یا ولات سوریا تبای بلج درکه سیاست مدار عمر اسماعیل تلقى المنبو قال لك سباس